پر مسلمانو، نبی دا وعدہ ہی حق ہے، اللہ دا قرآن ہی حق ہے۔ جینکوں نبی سئیں ہتھ لاتے، دنیا دی بھا ہی کائنا جلیسے، آخرت دی بھا ہی کائنا جلیسے۔ ہاں سئیں، چلو او تاں ول قیامت والے ݙیہاڑے پتہ لڳسے جو کون دوزخ اچ ویندے، کہیں کوں بھا سڑیندی ہے تے کہیں کوں نہیں سڑیندی۔ اے اتھائیں وی ہے کوئی ایجھا جینکوں حضور سئیں ہتھ لایا ہووے تے بھا اونکوں نہ جلایا ہووے؟ جے سبحان اللہ زور دا کرو تاں میں ݙسیاں۔ نبی سئیں دا ہک صحابی ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ، 10 سال تک میݙے مدنی سئیں دی غلامی کریندا رہیا۔ پاݨی گرم کرے ہا، حضور سئیں کوں تہجد دا وضو کراوے ہا، حضور دا مسواک لکاوے ہا۔ ہک ݙیہاڑے جو رحمت جوش اچ آئی ہے نبی سئیں دی، تے دعا فرمائی نے، فرمائے نے، میݙا اللہ، میݙے انس دی حیاتی اچ تاں برکت پا چا۔ فرمائے نے، 120 سال دی عمر ہے جوان دی۔ فرمائے نے، ݙند ہک ہی نہیں رٹھا۔ فرمائے نے، کن وائرلیس بݨیے کھڑن، ٹرݨ جو پوے نوجوان تھک پون، ٻڈھڑا جھلیندا نہیں۔ ٻئے واری جو رحمت جوش اچ آئی ہے، فرمائے نے، اللہ سئیاں، میݙے انس دے رزق اچ تاں برکت پا چا۔ حضرت انس سئیں فرمیندن، نبی سئیں دی دعا دی برکت اے ہئی جو جتنی مکے مدینے والے لوگ ہن، انہیں دیاں کھجیاں سال دے وچ ہک وارا ݙیندیاں ہن، میݙیاں کھجیاں سال دے وچ ݙو واری پھلدیاں ہن۔ اے حضور دی دعا دی برکت ہئی۔ اوہ حضرت انس سئیں ٻیٹھن، مہمان آ ڳئے انس سئیں دے۔ آ فرمائے نے، نوکراݨی، جلدی کھاݨا پیش کرو۔ او کھاݨا جو چا تے آئن، کندورا کجھ میلا ہووے۔ آپ جو ݙٹھے، فرمائے نے، عقل کائنی نوکراݨی تیکوں، اے نبی سئیں دے پٹھے ہوئے مہمان ہن، انہیں دی عزت ساݙے کیتے ضروری ہے۔ اے میلا کندورا چا آئیں، جلدی اینکوں صاف کرو۔ سوہݨا، میکوں ݙیو، ہݨے دھو ݙیندی آں۔ فرمائے نے، توں دھویسیں، پسیسیں، صابݨ مریسیں، ولا سکیسیں، دیر تھی ویسے۔ تنور جو ٻلدا پیا، چا تے تنور اچ چا سٹ۔ لوگ حیران ہن جو سئیں ݙیکھو، اے جتنی نبی سئیں دا صحابی تھی تے کاوڑ چا کیتی اس۔ اچھا چلو دھو ݙیوے نا، کوئی ڳالھ کائنی، اے بھا وچ چا سٹے وے۔ فرمائے نے، تھوڑی دیر تھئی اے، ایویں کندوری صاف تھی تے آئی اے، جیویں دھوٻی دھو تے ݙیندے۔ سارے لوگ حیران ہن، کریما، اے سارے کوں تاں بھا جلاوݨ دا کم ݙیندی ہے، تیݙی دھوٻݨ بݨی کھڑی ہے۔ رو تے آہدے، یار، نہ میݙے وچ کوئی جمال ہے، نہ میݙے وچ کوئی کمال ہے، ایہو کمال ہے، اینکوں ہتھ لایا آمنہ دا لال ہے۔ آہدے، میݙی کوئی کمال دی ڳالھ کائنی، مدنی پہلے میں کنے آیا ہا، کھاݨا ورتایا ہا، ول محبوب ایندے نال ہتھیں کوں صاف بݨایا ہا۔ محبوب ہتھ لاوے، دنیا تاں دنیا وے، آخرت آلی دوزخ آلی بھا ہی کائنا سڑے۔